أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أهل الكتاب لم تكفرون بآيات الله والله شهيد على ما تعملون. قل يا أهل الكتاب لم تصدون عن سبيل الله من آمن تبغونها عوجا وأنتم شهداء وما الله بغافل عما تعملون. صدق الله العظيم. सूरत आल इमरान सलोरमा सिपारा 98 नंबर आयात। क़ुल या अहलल किताब लिम तकफुरून बिआयातिल्लाह, ए किताब वालो वली कुफर कवे प आयातुन द अल्लाह। वल्लाहु शहीदुन अला मा तामलून, जैसा कवे नो द अल्लाह पाक पमख की दी अल्लाह पे गवाह दी। मख के द अहल किताब फासिद अकीदे जिक्र शुले, दाग़ी शुकूक और शुबहात आगा जिक्र शु, जवाबात उशु मंस के बैतुल्लाह व द हज जिक्र रागे, वरपसे ब्या अहल किताब ता खिताब शोरो शो। दे ताल्लुक द यो खास वाक़े सररे। यो यहूदी दी च शम्मास इब्न कैस नुमे दे, मुसलमानानो सरे डेर कीना पजला के लरला। औस और खजरज पर मदीना मुनव्वरा के द्वा कबीले वे, और शपक शिलिकाला यो बल सरे जंग करो, जंग बुआस बे वर्तवे। पैगंबर अलैहिस्सलाम चे मदीने मुनव्वरे ता तशरीफ रोड़ नो दगा द शपगो शलो कालो जंग अगे खत्म को, और औस और खजरज यो बल सरे रुणा करल। पयो मजलिस के द अंसार और द दो कबीले औस और खजरज योजे खप इत्तेफाक और पमीन मोहब्बत नास्तु खबर तेरे कोले। शम्मास इब्न कैस बांधे द द्वी दा नास तखन लगे दला, द हसद प और लंबशो, द सड़े पस्तर गुरुंदमो यो कस्ते वे लालशा, और पस चल बांधे द औस और द खजरज कबीले द दे सड़ो पमंस के द जंग बुआस द जमाने फखरिया अशार ओ आया। आगा सड़े लाड़ो मजलिस के नास्त और द द्वी द जंग द जमाने अशार शोरो कर जसंगा शेरुन उवीली शू द यवे कबीले कसान रापोर्ट शू, द बले कबीले कसान रापोर्ट शू, यो बल तस्तक स्पोरे वेले वसली रोवेस्ते, और तरदी यो बल सरा द जंग द पार वक्त और मैदान मुकर्रर शो। पैगंबर अलैहिस्सलाम था
خبر ورکړی شو. نو سره د یو څو ملګرو مهاجرینو پیغمبر علیہ السلام موقع له تشریف یوړو. خبرې ورته وکړلې وې زه تاسو کې موجود یم، تاسو مسلمانان یې. سره د دې بیا د جهالت خبرې م شروع کړلې. په داسې حالت کې کفر طرف ته تلل غواړئ. وی د پیغمبر علیہ السلام د خبرو مبارکو ډیر ښکلی اثر په دوی شو. فوراً ځان یې ملامته وګڼه، ورپاڅېدل، یو بل ته ورته غاړه وتل، وی جړل چې دا خو شیطاني چالو، موږ پوه شوي نه یو، غلطي رانه وشوله، شیطان خطا کړو. مخکې خیال کوئ بیا هم شیطان خطا نه کړي. نو دا آیاتونه دې واقعه کې اللہ پاک نازل کړي دي. اهل کتابو باندې ملامتیا پاول کې ویلې شولا، بیا په کفر باندې ملامتیا، بیا دې مسلمانانو ته تنبیه چې په خپل مسلمانې نو د کفر الفاظو ته د کفر واقعاتو ته بیا ولې ورځي، بیا ولې جګړه کې. قل یا اہل الکتاب، قل او فرمائے پیغمبر علیہ السلام، یا اہل الکتاب اے کتاب والو، لم تکفرون بآیات اللہ، دا تاسو ولی منکرے گے دا آیاتونو دا اللہ نا. قل یا اہل الکتاب، او فرمائے پیغمبر علیہ السلام اے کتاب والو، لم تکفرون بآیات اللہ، ولی کفر کوئے پا آیاتونو دا اللہ. واللہ شہید، اللہ پاک گواہ دے، علامہ پا اغصبان دے، تعملون چی تاسو کم عمل کوئے. قل یا اہل الکتاب لم تصدون عن سبیل اللہ، او فرمائے پیغمبر علیہ السلام، یا اہل الکتاب اے کتاب والو، لم تصدون ولی من کول کوئے تاسو عن سبیل اللہ دا اللہ دلارنا، ولی من کوئے تاسو دا اللہ دلارنا، من اغسوک آمنچ ایمان روڑی دے. فقبل مسلمانے گی ننو مسلمان ولی دا اللہ دا لارنا منی کے دا ایمان دا سعادت نا خقبل محرومی بل ولی منی کے. پا اسلام کے ولی فرضی عیبنا پیدا کے او دا غیب بیان کے مسلمان دا اسلام نا اڑے او دا کار چتکین ولی نپوئی گی دیدہ دانستہ دا کار کے. نو ولی اللہ ستاد دے ہیر پیر نہ خبر نہ دی دا تچ سکے نو اللہ ایوینی نو مناسب وقت باندے بدے پس سزا کے گرفتار کی. قل یا اہل الکتاب، او فرمائے پیغمبر علیہ السلام، یا اہل الکتاب اے کتاب والو، لم تصدون ولمن کول کوئے تاسو، ولمن کوئے عن سبیل اللہ دا اللہ دا لارنا، من اغسوک آمنچ ایمان روڑے دے. تبغونها عوجا، تاسو طلب کوئے دے لار دا اللہ لرکو گوالے. دا اللہ لار نیغا دا صراط مستقیم دے، تپکی دا زانک کو گوالے ولی لٹے. تبغونها، تاسو طلب کوئے دے لارے دا اللہ لرا عوجا کوگوالے، وانتم شہداء، تاسو پخپل باندے پوئے گے، پخپل باندے علم لرے پوئے گے. وما اللہ اوند اللہ بغافل نا خبر عما دا اغسن تعملون، چی
چې تاسو کوم عمل کوئ یا ایها الذین آمنوا اے ایمان والو ان تطیعوا فریقا من الذین اوتوا الکتاب کچر تاسو تابعداری کوئ فریقا دیو ڈلی من الذین دا اغی خلقنا اوتوا الکتاب چی کتاب و تورکلی شوی دے یردوکم اغیب واپس کی تاسو لرا مرتد با کی تاسو لرا بعد ایمانکم کافرین رستو دا ایمان ستاسونا کفر تبم واپس کی اول اہل کتاب اورٹلی شو چی دیده دا نستا خلق دا لاری دا اللہ نوالی من کوئے گمراہ کوئے ورپسی دیده کی مسلمانانو تا نصیحت دی چی تاسو دا اہل کتابو پا خبرو کی ولی رازے کدا دوی پا اشارو چلے گے نو خطر را چی دا نور دا ایمان نبم را اوبسی او تیرو دا شرک او دا کفر کی بم ور اغر دی شرک او کفر تبیا مزے وَكَيْفَ تَكْفُرُونَ تاسو بسرنگ کافر شے وَأَنْتُمْ تُطْلَى عَلَيْكُمْ حال دالے چی لستیشی پتا سبانے آیات اللہ آیاتنا دا اللہ وفیکم رسولہو پتا سکے دا اللہ رسول موجود دے اوس او خزرج چشپک شلکالا جگڑے وی قتل نہ بکیدل او پسبا جگڑا معمولی خبرہ دا یو کس اخروان نے دا بل پٹی کے گیا دا خلے وروا چلے پٹے گندے گیا خلے کے راوا چلے دا پٹی خاون راگے اوخے اوشڑ زمان یزبین اوخ دے والی اوشڑ دا اوخ دے شڑلے دے پاگے سڑے وہے بیارا سڑو سر سڑی نورم رازی یو بل وجنی صرف دا اوخ پا شڑلو باندے شپک شلے کالا جنگ شوی دی پیغمبر علیہ السلام چی دوی یو بل سرا رونا رونا کرل نو شماس ابن قیس دا شر جرڑوا میدان کے وطا دا بعاس دا دغی جنگ ذکر اکر او پیو بلی ورتیز کل نو پیغمبر علیہ السلام وطوئی کیف تکفرونا سرنگ تاسو کفر کوئے ولی کافر کی گی وانتم تطلع علیکم حال دار چے پتا سلستیشی آیات اللہ آیاتنا دا اللہ در تلستیشی ولی کافر کے گی آیاتنا دا اللہ تازہ تازہ در طویل کے گی چے کم تازہ آیاتنا راشی نازل شناول تاسو طویلی شی نو پدے دے ذرا صفا نشو اور دا اللہ عظیم پیغمبر تاسو کے موجود دے وفیکم رسولہو پتاسو کے دا اللہ رسول موجود دے وَمَنْ يَعْتَصِمْ بِاللَّهِ اغسوک جب منگولے او لگئی مضبوط انیسی رسے دا اللہ دین مضبوط انیسی فقد ہدیا الى صراط مستقیم فدتا ہدایت اوشو دا نیغلارے دا نیغلارے نپس دا پیغمبر دا وجود نپس دا تازہ تازہ آیاتون راتلو نپس بیا کم اڑخت زی وی پیغمبر علیہ السلام چی کل خبر مبارک اکلنی دی او بلتور ترغار وطل اور دیر اجڑل وی چی دا خود دشمن را باندے مزے اخری نا اللہ وی مخ کی خبردار شاہ یا ایوہ الذین آمنو اے ایمان والو اتقوا اللہ حق تقاتہی او یریگے دا اللہ نا حق تقاتہی سمرچ حق دے دا یریدلو ولا تموتن
او ممر تاسو الا وانتم مسلمون مگر دا سے حال کی چی تاسو مسلمانان یہ دا اللہ نہ اویرے گا اور مرگ دے در پدا سے حال کی راشی چت مسلمانے یا ایہا الذین آمنو اے ایمان والو اتقوا اللہ او یرے گے دا اللہ نا اتقوا اللہ دا اللہ نا او یرے گا تقوی ستوئی دا اللہ نا یرا دا تقوی خپل مانا زان بچ کول او اجتناب کول پریز کول او دا دے مانا یرا ہم دا پدغه مناسبت دا خبر ویلی شي چې دا کوم سيزونو نه دا بچ کېدو حکم الله ورکړی دی او مقه سيزونه د یری سيزونه دی یا دا دغه سيزونو نه دا عذاب الهی خطر را دغه د یری سيزونه تقوا پدې کې درجی دی اوله درجه او دویمه درجه او دریمه درجه نو ادنا درجه دا تقوا دا چې کم از کم د شرک او کفر نزان بچ کا دا معمولی و ادنا تقوا دا دے معنی پہ لحاظ ہر مسلمان متقی دے اگر چی دیر گناہگار وی خو شرک او کفر نہ دے کرے نو دا بندہ متقی دے دے معنی دا پارا قرآن کے زی پدے متقین و تقوی لفظ استعمال شوی دی دویم درجہ کہ اصل کے دغا درجہ مطلوب دا تقوی اغا دا کہ دا اغی سیز نزان بچ کا کم چی دا اللہ او دا اللہ دا رسول ناخوخ دے دا اللہ او دا اللہ دا رسول ناپسندیدہ سیزن نزان بچ کا قرآن حدیث کی کہ دا تقوی کم فضیلتون و برکتون ذکر کی گی اگا موقوف دی پا دق تقوی باندے دغا تقوی چی سوکی نا اگا فضیلتون و برکتون بوتا حاصل شی دریم درجہ دا تقوی اعلا مقام چی دا پیغمبرانو تا او دا پیغمبرانو خاص نائبین اولیاء اللہ تا نصیب دے او دغا تقوی مطلب دا دے چی زر دا غیر اللہ دا خیال او دا تصور نم بچ کا ہر وقت کے اللہ یادوا دا اللہ رضا یادوا اتقوا اللہ نپس حق تقاته دا کلمہ چی ورزیات شلا نو دا تقوی دغا درجتنا مراد دا یکم پیغمبرانو تا حاصل دا اس حق تقاته دغا حق دا تقوی دا بسنگ حاصلی گی دا اللہ نہ او یرے گا جسنگ حق دا یرے دلو دے دا حدیث مبارک کی راغلی دی هو ان یطاع فلا یعصا تقوی دادا کہ دا اللہ تابداری دا سے اکڑی شی فلا یعصا کہ دے نپس نا فرمانی انکڑی شی وتذکر فلا ینسا اللہ دا سے یاد کری شی چی دا غی نپس ہیر نشی ویشکر فلا یکفر دا اللہ شکریہ ادا کری شی نا شکری انکڑی شی دق حق دا تقوی دے مولانا ادریس کاندہلوی رحمت اللہ علیہ فرمائی وی تقوی دیتا وی چے پکم زے کے دا اللہ دا طرف نتا تا دا حاضر دو
حکم دے پا اغا دے کے غرازر نشی او دا کم دے نا چی اللہ من کرے پا اغا دے کے دے حاضری ہونے لگی دے تا تقوی ہوئی. ابی ابن کعب رضی اللہ تعالیٰ عنہ نا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تپوس کرے دے تقوی سشے دے وے امیر المؤمنین چرتا خاردار لار بانے تیر شوے غنو جاڑو لار بانے تیر شوے وے آو وے سنگا دے وے جامع پزان پورے را جخت کما کہ اسنا غنو کی اونن خلی وے بددق تقوی دا گیر چاپیر دنیا دا گناہونو از غکیری دا تقوی لباس درا غنڈ کا چی دا غنو او دا از غکون دا تقوی لباس بچشی دے تا تقوی ہوئی. مجاہد رحمت اللہ علیہ فرمائی ان تجاہدوا فی سبیل اللہ حق جہادہ ولا یأخذکم فی اللہ لومۃ لائم وتقوم للہ بالقسط ولو علی انفسکم وآبائکم وابنائکم. حق دا تقوی دارے جدا اللہ پلار کی جہادو کا پا حق دا جہاد سرا او خپل طول صلاحیتنا پورا پورا دا اللہ پلار کے خرچ کا او دا اللہ پا خبر کے دا چا ملامت گر دا ملامتیانا میرے گا او دا اللہ دا رضا دا پارا پا انصاف باندے قائم ادرے گا. اگر کستاسو پا خپل زانونو باندے پلارانو باندے یا زامنو پا حق لگی. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمائی لا یتق اللہ عبد یو بندہ دا اللہ نے نیریگی حق تقاتہ پورا پا حق دا یرید لسرا حتی یحزن لسانہ ترسو چی دا اخپل جبا محفوظ کرنی چی دا جب حفاظت دینی کرنی تاکہ پورا تقوی حق دا تقوی نشتا جبا قابو کا کیا پسے گاڑی واڑی خبر مکوا خلاف شریعت خبر مکوا جب کنٹرول کا. نو دا درے تفسیرنا ذکر شو دیکھ منافات و تضاد نشتا. نو دے آیاتن نازل دو سرا صحابہ کرام کی تشویش پیدا شو کہ حق تقاته دا تقوی خو زمانگ دا مخانکی دا کم تقوی چی خدای غواری دا زمانگ دا وصبار دا چا دا وسکی وی اللہ بل آیات نازل کو وضاحت و تفصیل پکیو کو فاتقوا اللہ مستطعتم کہ سومر دی وسکی گی نو دا خدای نو یرے گا دخپل وس مناسب دا اللہ نہ یرے گا. ولا تموتن الا وانتم مسلمون ممرے تاسو مگر دا سے حال کے تاسو مسلمانان یہ مطلب دا دے کہ جن طول دا اسلام پا کارونو کی دا اسلام پا احکامو کے تیر کا دا اللہ دا نافرمانے نخپل زندگی کے زان بچ اساتا کردے پورے جستاسو مرگ ادا سے حالت کے راشی جتاسو دا اللہ پاک پتا بیدارے کی پتاعت کی مشغولی. حدیث مبارک کے راضی کما تحیون تموتون سنگ چ جنتے روے دقا سے بمرے و کما تموتون تحشرون او سنگ چمرے نو قیامت کے بدقا سے را پاسے. نکدے یو کس کلک ارادہ وی چیزا پا اسلام بانے پورا جن تیروم او دا خپل وس مطابق پا دے عمل کئی ناغتا بمرگ انشاءاللہ اسلامی حالت کے راضی. مرگ دا انسان اختیار کے نرے و جن کے اللہ اختیار در کرے لے
نو اسلامی طریقہ باندې جون تیروا ناسا پا مرگے براشی او تب حالت اسلام کے دا دنیا نا رخصت شی نو تب زندہ بالے پا دنیا کے خبر دا جنازے اعلانو شی او زندہ باد بے حیات جاویدانی بدر تملو شی یا ایہا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والو او یرے گے دا اللہ نا حق تقاتہ سمرچ حق دی دا یرے دو دا اللہ نا ولا تموتن او ممرے تاسو الا وانتم مسلمون مگر دا سے حال کے چتاسو مسلمانان یہ واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واعتصموا منقل اولگوے تاسو مضبوط انسے تاسو بحبل الله رسید اللہ رسید اللہ قرآن دے یا دین اسلام دے جميعا طول ولا تفرقوا او تار پتار کے گئے ماں ڈلے ڈلے کے گئے ماں وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ یاد کے تاسو نعمت دا اللہ علیکم چھ پتاسو باندے کرے اذ کنتم آداءً پکم وقت چھ تاسو دشمنان وے فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ پس اللہ الفت و محبت واچو ستاسو دزلون ترمنزا فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اخوانا پس اگر دے دے تاسو فنعمت دا اللہ ففضل دا اللہ اخوانا رونا رونا شپکش لکالم جنگونا کرو چی اللہ رحمو کو نفعلف بین قلوبکم اللہ ستاسو دزلون ترمنزا محبت راواچو وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ تاسوے پکنارے دا کند دا اور یو کند یو ڈغلے او دا غی پغاڑا ولاڑوے فَأَنْقَذَكُمْ مِنْهَا نو اللہ نجات درک دا دغی کند تا پریوتونا کذالک یبین اللہ دارنگے اللہ بیان تاسوتا لکم تاسوتا آیاتی خپل آیاتنا لعلکم تہتدون دے دا پارا چھ تاسو پلار دا ہدایت شے یو بل سرا متفق اسے گے بے اتفاقی مکوے ترکمے چھ مسلمانان یو بل سرا پا اتفاق اسے گی دا اللہ رحمتنا برکتنا بوسرا شامل حالی او چکل اختلافات راشی نو دا جن خون او مذہب ختم شی رحمتنا بپورت شی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے روایت تھی پیغمبر علیہ السلام فرمائی ان اللہ یرضى لکم ثلاثا اللہ استاسو دا پارا دری سیزونا خوخ کری دی پدریو خبرو رضا کی گی ویسخط لکم ثلاثا او پدریو باندے خفکی گی غسکی گی یعنی دری سیزونا دا اللہ پسندیدہ او درے نا پسندیدہ یرضا لکم ان تعبدوہو اللہ چی رضا کی گی خوخی دی ستاسو دا پارا نو نمبر ایک کار دا خوخ دے چی ان تعبدوہو ستاسو دا اللہ عبادت کرے ولا تشرکو به شیئا او اللہ سر حیث شیم مشرک کرے نو نمبر ایک دا اللہ عبادت کول او دا اللہ سر حیث سوکم نے شریکول دا یو دا اللہ دا خوخی شیز
नंबर 2 वअन तअतसिमू बिहब्लिल्लाहि जमीअन, तासो टोल द अल्लाह पर से बांधे मंगोले ओ लगवे और द अल्लाह दा दिन पदे बाने इत्तेफाक सरोसेगे। वअन तनासउ मन वल्लल्लाह अमरकुम वयस्खत लकुम। नंबर 3 जे सोख तासो हाकिम जोड़ शो, अल्लाह दर यो मुतवली यो हाकिम जोड़ करे रे नो दाग खैर ख्वाही ख्वाहे। वअन तनासउ मन वल्लल्लाह अमरकुम, जे सो के दला मशर जोड़ कर नो दाग खैर ख्वाही ख्वाला। वयस्खत लकुम कील वकाल, अल्लाह चे पे खफकी की नागा कील व काल यानी फजुल खबर मकवे पदे अल्लाह खपरे, बस खबर मकवे फजुल कील काल। नंबर 2 व इज़ाअतुल माल, माल अशा बस जाया कवे मां दाम दा खुदा ने देखो। व कसरतुस सवाल, दा ढेर तपूसु नमक बेफायदे तपूसु नमक हवे, दा से तपोसो के जे पागे के तासो त सब फायदा खो रसीगी ना। दाम से तपोस चे सोक तपोस की द शैतान मोर प्लार्शता सुनो मुनेली न सब के पदे देखे ता त कम खैर रसी द शैतान मोर प्लार्शता सुनो मुनेली दा बेफायदे सवाल। न दा सीजुना दा अल्लाह ख्वाख नदी न इत्तेफाक सर उसेगे। वातसिमू बिहब्लिल्लाहि जमीअन वला तफर्रकू, तासु मंगोले ओ लगवे पर सेदा अल्लाह प कुरान बांधे मंगोले ओ लगवे, तमस्सुक ओके प कुरान बांधे दादा अल्लाह रसेदा नो दा रसे श्लेदो वाला नदा चे पदे वजन ज्याद चुना दा रसे ब उछलीगी। ओ कचा लास प्रे खोद रसे निवले वा अनागा ने लास प्रे खोद नबिया वक्त कतरा गुर्जीगी। नो दा कुरान चिरे नो देते दा अल्लाह रसे वेले दा और दा रसे मजबूत दा, ये रस्सी टूट तो नहीं सकती, हाँ छूट सकती है, टूट नहीं सकती छूट सकती है। प्रे खोदीशी न कच्चा ला सस्क नखत वो गुर्जीगी नख पूरा कुव्वत सरा कुरान उन्हीं सप कुरान बांधे अमल शोरों का न यो शैतान बम खपल शर फितना फसाद के कामयाब निशी संगच इनफरादी तौर पर कुरान अमल के इज्तिमाई तौर बांधे पर कुरान अमलों का द दुनिया तोल कौमुन बस्ताख पोल राशि हो इज्तिमाई तौर द दुनिया तोल मुसलमानान पर कुरान दे अमलों की न पदे कुरान बांधे द दुनिया ख्वारो वाला कौमुना अगर मुत्तफिक की दीशी यो कुव्वत जोड़ी दीशी या बयो केगे ओ कनी रोकेगे न पदे कुरान बांधे यो शाह यो मुटेशा न टोला दुनिया स्तार खपोलान दे राजी और कनतवे दा यो पाकिस्ताने दे और दा बल अफगाने दे दा यो द ईरान दे और दा बल द तुरान दे न चियो नशी न तस नस्बे न शैतान दा ग्वाड़ी कि द मुसलमान दे इत्तेफाक नवी अल्लाह वी वातसिमू बिहब्लिल्लाहि जमीआ वला तफर्रकू डले डले के गे मां वज़कुरू निअमतल्लाहि याद कहता सो नियामत द अल्लाह आगा नियामत चे पता सुबान देकर दे अलैकुम इज़ कुंतुम आदाअन पकम वक्त चिता सु दुश्मनान वे फअल्लफ़ बैन क़ुलूबिकुम अल्लाह स्तासु दज़रुन पमंस के उल्फत और मोहब्बत वाचो फअस्बहतुम पस उगर दे तासो बेनिअमतिही पनिअमत द अल्लाह इख्वाना रुण रुण जोड़ शुले
وکنتم علی شفا حفرت من النار تاسوے پاغ کنارا دا کند دا دوزخ شفا کنارا غاڑا حفرت من النار دا اور دا کند غاڑا دیتا شفا ہوئی اور تاسو چی دا چا بیمار تا پوست للار شنو اور تسوے چی خدای شفا در کی دا خواتا تاسو خیرے کوئے دا غزے کی شفا دا شن زیر وایا یو امام ناجوڑا شنو مقتدی ورلا تپوس للالا خبر اتر تپوس پختن چوش آخر کوئی استاد وی او دوابو کیا خدایا زمانگ استاد لشفا ورکی استاد وی یا اللہ دا دے سڑی دے خلی تا مگور زلط او گورے زلط خود دعا کی خود پخلی خود خیری کی شفا زسکو ما شفا غوارم نکا شفا و شفا فرق نشویلے نشکولے ندا سوئے جی اللہ دے مریض لصحت ورکے دے روغ جو سادہ پختو وایا دا عربی لفظ نشویلے نپوئے گے پختو کی وایا خدا جوڑے کی نو شفا صحت یابی روغ دل او شفا غاڑا دا دوغلو دا دوزخ دا کندو غاڑا دا وکنتم علی شفا حفرت ویتاسو پا کنارو پا غاڑا دا یو کندو دا دوغل من النار دا اورو دا دوزخ دا کند پا غاڑا وی فا انقذکم اللہ بچ کرے تاسو دا دغی اورنا کذالک یبین اللہ دارنگ اللہ بیانی لکم تاسو تا آیاته آیات نخبل لعلکم تهتدون دیر پارا چی تاسو پا ہدایت شے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین